کھڑن، ٹھیک ہے۔ ووٹ اللہ دے حکم نال اٹھسوں، کیوں نہ؟ ویور، مشین آندی پئی ہے تے داݨے لہیندی پئی ہے اتھاں۔ مشین اتھاں لڳی ودی ہے۔ ایندا ان چیک کرو سݙے کتنی اوسط آندی ہے مشین نال۔ او ݙیکھو داݨے اتھوں آسے نکسن۔ تلے ترپال کھنڈیج ڳئی ہے۔ بس مک ڳئی ہݨ تاں۔ آݨ ݙے، آݨ ݙے۔ ماشاءاللہ، آݨ تاں زیادہ ہے۔ بس مک ڳئے ہݨ تاں۔ اینوں فی الحال کݨک کھڑوتی تے وت ہݨ وت بھریسی، بھریج کے وت آ ویسی۔ السلام علیکم، میں ملک شعیب سیال سے، میرا یوٹیوب چینل دامان دے رنگ۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب اور لائک کرو، جد وقت بندے پئے ہیں ویڈیو شروع۔ تاں اساں مشین ݙٹھی سے تاں کݨک سنی آئی تے کݨک تھوڑی گندی آندی پئی ہے، اس وجہ کوں انہاں مشین ہل بس کرا ݙتی ہے۔ تو انہاں آکھیا صبر کرو کیونکہ بہت زیادہ گند آندا پیا تھیا۔ تو مشین کوں سیٹ کریندے پئن تے سیٹ کر کے تے وت چلیسن۔ تاں میں اتھے آیا کھڑا ہم اپݨے زمیناں تے، تے ݙیہدا پیا تے شغل ݙٹھے سے تے ہݨ پچھوں تے ویندے پئے ہیں تے گھر دو۔ تے مشین ہݨ فی الحال کھڑ ڳئی کیونکہ کݨک بہت زیادہ نقصان تھیندا ہے۔ تے نقصان دی وجہ کنا تو انہاں مشین بس، مشین کوں بند کرو، سارا بھئی نقصان تھیندے بہت زیادہ۔ تے اساں وی مشین نہ لویندے، مشین نال لویندے پئے والا پچھوں تے۔ تے بہت زیادہ ڈنڈلی ہے، بہت زیادہ کݨک، کݨک سنی ہے، لیکن کݨک سنی کانی، لیکن میرا خیال ہے کہ مشین دا مسئلہ ہے، تو مشین خراب ہے۔ اے کن تے پہنچے میں نے؟ یار پتہ کرنٹ لڳی متاں۔ بجلی بݨائی نہیں وی؟ یار بجلی نہیں بݨی یار، گھنٹی کیتی تے تصویراں چھک گئے اڄ۔ ہاں۔ ٹھیک ہے۔ سویرے ݙیکھاں آسن صحیح ݙیکھاں۔ بجلی بݨا نہ کری۔ علاقے دے وݙے وے، تساں آکھو نا۔ اڳوں تھیسو تو بجلی بݨسی۔ گرمی تے مردے ہیں، مچھر زیادہ سارے علاقے تو۔ میرا گھر تھوڑا آندے کہ تساں بݨاؤ۔ اساں تاں پیسے ݙینے ہیں، اے ڳالھ کونی۔ چندہ کرݨا پوسی؟ چندہ کرݨا پوسی، ایویں کون ݙیندے؟ سارے پاسے سیاسی ایویں زمیندار پئے کوئی نہیں ݙیندے۔ اچھا۔ سارا پاسے سارے جیڑھے نو مر ڳئے۔ ووٹ آ تے سارے بھائی جاندے نے، امین خان آندا پئے تے، فخر خان آندا پئے تے۔ سارے کتھے ڳئے؟ اتنا کتنے دا ہوسی؟ بس 1300 دا۔ بس 1300 دا؟ ہاں۔ تے ڈیرے لڳا تے کھا ویسی۔ او ہک ٹائم دا کریندی ہے۔ بھلا سائیں تو باغدی ہے، ٻیا کھا گھنا۔ تیݙے ہن سائیں ڳئے کونی؟ میرے ڳئے کونی۔ تیݙی چھٹی والی۔ بس فنش ہے ودے حالے دا۔ فنش ہے ودے۔ او یار گھندے ہیں ہک ݙو۔ اے کھمر ڈھٹھا تھوڑی زمین ڈھٹھا پئے تھیا۔ ہاں۔ وت گھٹ تاں پہلے بجلی وچ تھوک لڳسی نہ آئے کریندے۔ اونڈ ڈھٹھے جیڑھے تھریشر لئی کھڑے آوے۔ کیوں تھریشر the pressure ٻہوں ہئی؟ پتہ شکر بچ ڳئے ہیں، نہیں تاں اساں آپ سارے ویندے آوے۔ پھر میں چاچے نیت ہوں کہ تھمبے نال تے تھریشر لینے ہیں نا۔ بس اللہ ساک بچیندا کھڑا ہے۔ کدی پئے وے؟ بجلی کوں شعیب خان ݙیہدے کھڑے ہیں۔ چنڳے تھوکوں اساں ووٹ ݙینے، تساں بجلی تے سارے ݙوجھی ݙیہاڑے بجلی خراب تھی ڳئی ہے۔ تساں ساݙا حال نہیں چاہیا ہوگا۔ بجلی دا یار بندوبست کریں۔ ہاں، کیا تھیسی؟ اے تاں خرچہ تاں ٹھیک تھیندا پیا اللہ دا حکم ہے۔ کراس مراس ݙو ترے ترٹے پن۔ اے کھمبا ݙیکھ چبا تھیندا پئے۔ ݙیکھ او ڳاڑی شگاڑی کرن شہر لے کو ݙیکھݨا آدھے۔ منٹ لا، بجلی خالی ہک موبائل نہ چارج تھیندے ہݨ تاں۔ اللہ دا حکم سب میرے دا مسئلہ حل تھی ویسی۔ اے ہک ݙیہاڑ دے کم نہیں، سیریس ڳالھ ہے۔ اچھا۔ ساک تاں برار لڳدے، مہینہ بعد باڑ ونڄے وت شاباش سمجھا۔ سارے ہݨ کھلے لہنے ہیں۔ ایویں تک ووٹ ݙتے نہ سا۔ گناہ کیتے جے تو ساری اٹھی پئے ہیں۔ ولا تے ووٹ تے نہ اٹھسن نہ۔ ہݨ ساکا ووٹ کیتے کرن دا، ٹھیک ہے۔ ووٹ اللہ دے حکم نال اٹھسوں، کیوں نہ اٹھسوں، اللہ دے حکم نال۔ ہݨ سارا جلدی کم کرو۔ والا کم اللہ دے حکم نال کران تو اللہ ہݨ اگر ہݨ ووٹ تھے سو آسو ٹاپ تے، اگر کم سارا کریندے وے نا۔ نہیں، اللہ دے حکم نال تہاکوں ٻن وی ٻدھا ݙینے۔ ٻن وی ٻدھا رہے۔ تے سڑک وی بݨا ݙینے، اللہ دے حکم نال۔ تے انشاءاللہ اتھوں کم کر ݙینے، کیوں نہ؟ مہربانی۔ تابعدار۔ ممبر دے نال لاڳ نے ٻیٹھے چونک اچ۔ کال تے ملا تے کھڑے، شاید میں خیال نہیں، میں ملا کھڑے دیا۔ او، مطلب مسئلہ کریسی انشاءاللہ۔ ممبر کوں ݙکھڑا ݙیندے ہیں۔ بندوبست۔ ہک ساؤنڈ والا سنبھال۔ بجلی کونی؟ بجلی ہوسی۔ بجلی کونی، کٹی پئی ہے۔ ہاں؟ بجلی کٹی پئی ہے۔ ہاں، پاکے۔ بجلی کال خیال ہتھ مار۔